جعفر، والله اوجالدیم. آی، گل وئریم عباسا، قوی گئتسین ده جانلیغی وئره. ابوالفضل، یالان دئمیرم. عباس قرآنا آند اولسون، سنین، باخ بیر، آراشو ائلر، آپارار گئجه‌سینه پوتاقسا، موتاقسا، آپارار بیر او اوز بو اوزووه ده یئتیشر بیر. والله عؤمرونه یئتیشیرسن، گئت عباسا، ها. اؤزون بیلیرسن، کیشی ایله آرواد بیر یئرده اولماسا، ها، اولماز کی. بیلدین؟ والله جعفر. جعفر، منیم هئچ یئریم یئتیشمک ایسته‌میر. منی الله جانیمی اؤزو یئتیشدیریب گتیریب بو دونیایا. آنا، سنه بیر شئی دئییم. آی قیزیم، خواننده گئتدی، باشلادیلار. خواننده گئتدی. آنا زهرا ننه، نئچه سنین وار؟ منیم 55-م. 55-سن؟ بلی. یوخ، عباس دا 60-دیر. سیز بیر-بیرینیزین قدرینیزی قشنگ بیلرسینیز، باخ. سنین، مثلا، الان یئرییه بیلیرسن اؤزون، گئدیب گله بیلیرسن؟ هه؟ عباس نمه، جعفر، چولاغام نمه. یوخ. و یا قوی عباسی گتیر، عباس یوخ، نه؟ بو کیمدیر دئییر، من او سریال نمیاره. بعضا درخواست وئر، گتیره بیلمیرم کیمسن هه. عباسلا منه دانیشدیق، عباسلا منیم معامله‌م اولمادی. من اره گئتمیرم کی، جان ساغ اولموش. سن دئدین کی، گل، من نییه، نه، دوزون دئ دا، دوزون دئ دا، دوزون دئ. سن دئدین کی، آقا عباس گلسین بورا، زنجانا. بیلدین؟ بلی. یا یوخ. عباس دا دئییر کی، من اورا گلمیرم. عباس دئییر کی، گلسین بورادا. گؤزومون آغین یئ دئدیم. گؤزومون آغین یئ دئدیم. بیلدین؟ من گئتمیرم. آقا، من اره زادا گئتمیرم. آی، من اوغلوم، شوهریم، اوغلوندان، قیزیندان یانیندا وار، الان. او اوغلان بورادادیر، گئدیبلر قئیناتاسیگیله، الان گلرلر. الان گلر، اوغلون گلسین، من اونونلا مشورت ائله‌ییم ده، دئییم، ها، ننه، قیزی بیری آلار، بیری آلار، بیری وئرر اره. من عباسی، داماد، دئییرسن، عباسی بیر ده ائله گتیریم اوسته ده. هه؟ یوخ، گتیرمه، گتیرمه، یوخ. بلکه خوشون گلمیر، هه؟ یوخ دا، خوشوم گلمه‌یه یوخ. اصلا اوغلان الو. الو، زهرا ننه. بلی، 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 جعفر. دئییرم، بلکه خوشون گلمیر، هه؟ یوخ، هامینی الله یارادیب، اونو دا الله یارادیب. یوخ، اصلا، مثلا، نه جور دئییم سنه، جعفر؟ مثلا، بیر زاد اوغلان نوعو. نمنه‌سیدیر؟ بیر زاد دئییرم، اوغلان نوعو، مثلا، نمه اوچون بینوانی یالاندان گتیرک بورادا دانیشدیراق؟ یوخ، دئدیم، اگر سؤیمورسن، آریسینی تاپیم. یوخ، والله، یوخ، جعفر، والله یوخ. من اصلا اره گئتمه قصدیم یوخ. قوی بلکه دعا ائدیبلر سنه، زهرا ننه. زهرا ننه، بلکه دعا ائدیبلر. والله، جعفر، اونو دا بیلمیرم. ائله بیر قولو عباس شاید دعا ائدیردی بیله‌میزه. نه اونا آرواد گئدیر، نه ده منه بیر نفر ائلچی گلیر. سلام، سلام. عباس گلدی، باخ. سلام، گئجه‌ز خئییر اولسون. سلام. سلام، سلام. نه خبر؟ یاخشیسان، عباس آقا؟ سلام، سلام. نئجه‌سیز، زهرا خانیم، یاخشیسینیز؟ عباس آقا. ساغ اول، سلامت اول. عباس آقا، سنی قویدوم بو اووجوما، زهرا ننه قویدوم بو اووجوما. ایندی اؤزون، بیلمیرم کی، سیزین سنینیز بیر-بیرینیزه یئییر، من سیزین سنینیزه یئتیشمه‌میشم. مثلا. یوخ، سنیمیز بیر-بیرینه یئییر. زهرا خانیم اینساندیر، اوره‌یی پاک آدامدیر، اوندان عاطفه‌لی اینساندیر. آمما او جور کی، دانیشیقلاریندان گؤرورم، قصد ازدواجی یوخدور، باخ. دئییر، اصلاً، من ازدواجا میلیم یوخدور. آی، ساغ اول. دوز دئدین، هه. او بیر دنه سؤزون دوز. ازدواجا بیر میلیم یوخدور. بو زهرا ننه، قصد ازدواجین اولسایدی، عباسی، مثلاً، نؤکرچیلیگه قبول ائلردین اؤزووه، نؤکرچیلیگه. اصلاً، قصد ازدواجیم اولسایدی یا، تبریزه گئتمزدیم. آها، یعنی، نییه داریخارسان؟ داریخماغی چیخادار دا، عباس. اونا باخماز. اصلاً، تبریزه گئتمم. اوشاقلاریم بوردادیر. اوشاقلاریمدان 5 دقیقه آیریلمام. یاخشی. قوی، ایندی اوشاقلارین یا، عباس، سن، آخی عباس دا گلدی اورادا سنی آلدی. اونون کسب-کاری بوردادیر، باخ. زهرا ننه، اورادا دئییر کی، مثلاً، هه، عباس دوزدور، عباس لالدیر، عباسین یوخ، منیم دئییم ده، منیم ایشیم بوردا، ائویم، گوجوم بوردا، باغیم بوردا، اوندان هر نمنه‌م بوردا، من عباس، بونو ائله‌یه بیلر، ائله ائله‌یه بیلرسن کی، اوشاقلاریندان ساری داریخمایا، بو جور ساخلایا بیلرسن، یئربه‌یئر ائله‌یه بیلرسن. من هر نه جور اونون عشقی چکدی، او جور اونونلا یاشارام، نه جور دئسه یئتیشرم. ولی او اوشاقلارینا او قدر وابسته‌دیر کی، دئییر، 5 دقیقه من اونلاردان اوزاق قالانمارام. آخی، یوخ دا. 5 دقیقه سهلیدیر، باخ. بیر ثانیه اوشاقلاریمدان آیریلمام. بو جور وابسته. یاخشیسی بودور کی، او دا ازدواج ائله‌مه‌یه. چون او ازدواج ائله‌سه ده، اختلاف اولاجاق دا. آغا دئیه‌جک، دائم مندن، او دا دئیه‌جک، من گئدیرم اوشاقلاریمی گؤرم. اوشاقلاریمی، هئچ من دئییرم ده، آیری بیر آغا اولدو. آیری بیر آغا دئیه‌جک، «دور گئدک فلان یئره»، بو دئیه‌جک، «من گئتمیرم. من اوشاقلاریمین یانیندایام.» اوندا کی، یاشایا بیلمزلر کی. عباس، بیر سؤز دئییم. زهرا ننه، بو عباسین آیاغی کئچیب گؤت وئرن قبرینه. اصلاً ایشی راست گلمیر، باخ. گلمیر دا، راست گلمیر دا. یوخ، ایشی راست گلیر. اؤزو هر نمنه‌نی، مثلاً، جدی توتمور. نییه کی، اونو کیم دئییر، ایش راست گلمیر؟ بیر ایشی جدی توتمور، شوخی توتور. یوخ، بابا، لاپ جدی توتورام. بوردا گلنلر اؤزلری یوخ، والله، یوخ، یوخ، من باخارام، وایلاری اوزادار. سن مثلاً، بیر ایشی جدی توتدون، آتان رحمتلیکده. من بونا دئیه‌رم، من بونا دئیه‌رم کی، عباس، گیرنده دایرکته اؤزووه اؤلدورورسن، لایوا گیرنده سانجیلانیرسان. آیی، جدی گل قاباغا، جدی گل قاباغا. جدی. بیر نفر، مثلاً، بیر دنه شخصیتلی خانیم، بیر دنه سنین کیمین شخصیتلی آغا. الان ایندی سن لایودا بیر دانیشیرسینیز. زهرا ننه، الان الله قویسا ائلچی گلیر. او سیراق بؤیوک نمنه‌دیر قویوبسان او؟ او نمنه بؤیوکودور قویوبسان؟ آ، اوشاق بؤیوکو گؤتوروب قویوب. ازدواج ائله‌ین، جدی توتان اوشاق بؤیوکو قویار. هه، زهرا ننه؟ یوخ، اؤز نظریمده دئییم، قوی قشنگ گؤرسون ده. سلام سمیه باجی. ایندی واقعاً ده، واقعاً جدی توتسان بو جور گلمز. جدی زهرا ننه ده گؤرور کی، گتیریرم. زهرا ننه ده گؤرور کی، سن یالاندانسان، یالاندانسان. اونا گؤره بلی، بلی. گؤردون، جدی، جدی توتسان زهرا ننه، من بو گون سنین یئری اولسایدیم، موخون ووراردیم، باخ، بیلدین. آ، زهرا خانیملا دانیشمیشیق قبلاً. زهرا خانیملا قبلاً. مثلاً، بیر علاقه ازدواج یوخو. هئچ عنوانلا ازدواج ائله‌یه بیلمز. جعفر، بونو من بوردا دئییرم. عؤمورلر اوستو اؤرتولودور. بیلمک اولماز، من بلکه گئجه یاتدیم، صبح دورمادیم. آمما من اؤلو اولام، سیز دیری. بو آرواد آلانماز. اوچون نئجه آلانماز؟ جدی دئییل. جدی دئییل. اوسترالار، عباس، جدیلیگیوه. جدی دئییلسن، قارداش. والله، من اؤزوم ده اوزورام. دئ قولو. یا، من بورادان دوردوم، گئتدیم موغاندان آلدیم، باخ. من بورادان گئتدیم موغاندان. جدی، ایشیمده جدی ایدیم، باخ. بیلدین. ایشیمده جدی ایدیم. آغا، ایشینده جدی اول، عباس. بوگونو، صاباحی بوگونه قوی، یورما اؤزونه. آخی بیلیرسن، جعفر قارداش، او کی اوره‌ییم اونو ایسته‌ییر، او گلمه‌دی. من ائله اونا جدی گئدیردیم، جدی برخورد ائله‌ییردیم. ایندی‌نین ایندیسی اوکی وئرسه، من بورادان دوروب، ایندی باخ، ایندی بو دقیقه دوروب گئده‌رم موغان طرفینه، پارس‌آباد طرفینه. ولی ده چون او دوز دئمه‌دی، نه جور ائله‌ییم آخی؟ آخی سمیه نه دئییر؟ سمیه، ائله بیل مغزین اوسوروب ها. نمنه، یازین من هر گزیرم اؤزومه، الان وار. دئمه، من اؤلموشم. او نه سؤزدور؟ آمما سمیه‌نین مغزی شئی چکیب. سمیه، به جعفر بینوا بورادا سندن اؤترو گلن عاشیغا دئییر، سمیه‌دن اوخو. گئدن اوخویا دئییر، سمیه‌دن اوخو. او هوش مصنوعی‌دیر، اؤتور. هوش مصنوعی‌دیر، سمیه ده. هه، بابا، سمیه او سؤزو یازان. عؤمرا او سؤزو دئمز. اصلا. هه، اؤتور. آمما ایندی، عباس، سن بیر عاشقانه بوسات گؤرک. زهرا ننه‌یه عاشقانه بوسات. ها، زهرا ننه‌یه پیس ایشدیر، آتانمیرام او. چون دئییر، من ایسته‌میرم، ازدواج گتیرمه‌یه. من اونا آلمیر، من اونا گئتمیرم، نمنه کی بوساتا؟ خوب، نییه بینوانی خراب ائدیرسن؟ او گرک بوساتمالیلارا بوساتا کی، بوسون توتان اولا. ایندی سن زهرا بوساتسا توتمازسان. یو، یو، من توتمام. و زهرا، اولار صیغه ائله‌یه سنی، صیغه. هه؟ خوب، نمنه؟ من آلاداغدایام، او قاراداغدا صیغه اولدو. هئچ ده ائله ائله‌مه. الان صیغه. آمما صیغه ائله‌سن، گئده بیلرسن ده زنجانا، هردن بیر دولاناسیز. گئده‌رم، هه، اوندا گئده‌رم. آیدا بیر 3-4 گون گئده‌رم، قاللام اورادا. او دا یوخ. آدینا نمنه ووردولار؟ آدینا نمنه ووردورا بیلرسن؟ صیغه ائله‌سن. هه؟ آ، صیغه‌ده آدا ووردورمازلار، صیغه‌ده بیر دنه بیر زاد قرار قویارلار. مثلا، یا بیر مبلغ، یا بیر وسیله، او جور. کبینده آدا ووردورارلار. آها، بلی، بلی. وئره‌سن، آیلیق وئره‌سن. بالاخره کؤمک خرج اولان بیله‌سینه ده. او جور ده دئییل کی، ائله دئیرلر، ائله الی بوش اولان. بابت تحقیق زاد، بیلیرسن، قوی من بیر سؤز دئییم. بابت تحقیق زاد، من زهرا ننه تحقیقی کاملدیر، باخ. حاجی علی نؤکریم، بؤیویومسن. بابا، زهرا خانیمی من چوخداندیر تانیییرام، دانیشمیشیق دا. شخصیتینه بلدم، نجابتینه بلدم. یاخشی اینساندیر. منیم اؤزومه ده مورد قبولدور. ولی او اؤزو ایسته‌میر. نه جور ائله‌ییم آخی؟ آنا، بیر دنه اوخو گؤروم. بیر دنه عاشقانه اوخو، ایچدی دا. چرخ‌فلکدیر، دؤندو، دؤندو. بیر دنه عاشقانه اوخو گؤروم. منیم گونوم قارانی اوخو گؤروم. آی اوچان قوشلار، سیز قاناد چالین. یار گلن یولدان، هه؟ ها، دئیه‌سن، منیم گونوم قارادیر. اوخوما، آغا. شعری دئییم. داغلار اوجا، داغلار اوجا، منیم گونوم قارادیر. سؤزوم چوخدور، اینان قلبیم یارادیر. دئسم اگر من دردیمی داغلارا، داغلار آغلار، من آغلارام دورنالار. زهرا خانیم، خبر وئرین او یارا، گلسین اوجا داغلارا. دئیین من قوشولموشام بو عاشیق دورنالارا. گلیب گؤرسه یوخام، سؤزلریمی یازمیشام داغا. اوره‌ییم یانا-یانا. والله، تک قالماقدان گلمیشم جانا. ساغلیغیوا جعفر قارداش. ساغ اول. زهرا ننه، سن او، زهرا ننه، سن ده بیرینی عاشقانه اوخو. ائله بیلمه‌سم، عباس سنین، هله فعلاً الینده، ها. ائله بیلمه‌سم، مثلاً، بیر جور اوخوسون کی، نیشانلی. سن ایسته‌سن بونلاری عباسی خراب ائله‌یه‌سن. عباسا بیر دنه گرک، لایودا قیز تاپیلماز عباسا. بیر دنه گرک اؤز بابی. بیر نفر سالا، قشنگ. عباسا بیر دنه آغالیق ائله‌یه، بیر دنه اؤز تایی خانیم تاپا، عباس گئده زریزین نئقیسینه. عباس لایودا آرواد آلا بیلمز. ایندی گؤرون، من بونو نه واخت دئدیم سیزه. نییه؟ بو جور ده، مثلا، ائله من ائلیه بیلیرم. مثلا، بیر نفر، مثلا، معروفچولوق ائله‌یم، آمما تربیزدیر، اولمور. مثلا، ائله اؤز آرامیز اولایدی، بیر نفر تاپاردیق ال‌به‌ال بیله‌سینه. لایو دا یوخ ها، ائله بو جور مسئله. زهرا ننه، آمما عباسین بونونکی اورژانسیدیر، باخ، بونونکی اورژانسیدیر. گرک تئز تاپیلا. چون دؤکتور دئییب، تاپماسا قلبی دایاناجاق. الله ائله‌مه‌سین. یوخ، ورزش زاد ائله‌ییر. والله، جعفر، قلبی زاد دایانماز. پیس قوجا دئییل کی، قلبی زاد دایانا. سن لاپ عباسی ایسته‌سن ائله‌یه‌سن پیری پیر. عباسین ائله اؤیلنمه‌لی موقعی‌سیدیر. ائله‌یه بیلر لاپ بیر دنه قیز خالخالا. عباس، آی عباس. جانیم. زهرا ننه‌یه بیر دنه بوس آت دا. یا آتما، آتما. منی آتما، ائله بیل، مثلا، من ایسته‌مز. هه، یوخ، ایسته‌مز. او ایکی دنه اوخویوم. جعفر، باخ، بیردن خوشگل دایره آلمیشام. ثریا، بوندان سونرا لایوی قوی، گلرم لایوا. بیر آز سونرا، بیر 10 دقیقه سونرا قوی، 1 ساعات دوزه‌لیر. زهرا ننه، بیر دنه سن اوخو دا. جعفر، دایره‌مه باخ، بیردن خوشگل دایره آلمیشام. ها، سال دا، بیر دنه ائله بیل، مثلا، قارداشی تویودو، عباسین تویودو. دا سن گئتمیسن اره. بیر دنه چال. داراقلار، آی داراقلار، داراقلار تئلی ساخلار. داراقلار، آی داراقلار، داراقلار تئلی ساخلار. آغرییب اینجیمه‌سین دایره چالان بارماقلار. بو دایره‌نین سسی وار. جان. عباس، عباس، سن چالما، قوی او چالسین، زهرا ننه، سن چال. هه. عباس منه یوخدور. عباس منه یوخدور. باخ، سن عباسی گؤرموردون، 2 ساعاتدیر. یوخ، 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 یوخ. نییه گؤرموردون؟ سسی گلیردی، اؤزو یوخدور. یاخشی، عباس سیچدی لایوین ایچینه. زهرا ننه، سن اؤزون اوخو، گونن. اوخو. داراقلار، آی داراقلار، داراقلار تئلی ساخلار. آغرییب اینجیمه‌سین دایره چالان بارماقلار. بو دایره اولسون، زنجیرلی اولسون. بو دایره بیزیم اولسون، زنجیری قیزیل اولسون. آی جعفرین تویونا گئجه‌لر اوزون اولسون، گئجه‌لر اوزون اولسون. آغ آلما آللانیبدی، آغاجدان ساللانیبدی. آغ آلما آللانیبدی، آغاجدان ساللانیبدی. قویوب جیبینه جعفر، گؤر هاردا آللانیب، هاردا آللانیبدی. زهرا ننه، ساخلا، زهرا ننه، ساخلا. زهرا ننه. جان. دئدیم، نظر، شاید بو اوتانیردین دئیه‌سن، هه، یا اوتانمیردین؟ جان؟ عباسین، ایندی عباسی بیز اینستادا ائولندیره بیلیریک، یا ائولندیرنمرم؟ یوخ، یوخ، ائولنمز، ائولنمز، یوخ. او، یعنی، یوخ. بلکه او بلکه یالاندان دئییر، هه. یالان دئمیر. مثلا، گؤیلو وار بیر دنه خانیم آلا، بو سوبای آداملا ائلیه بیلیر بیر نفری آلا. منتها، مثلا، او کی، قصد ازدواج یوخو. او، مثلا، نه جور دئییم سنه؟ ائشیتسن، نه اینانما، لایودا عباس قارداش بیر دنه خانیم آلا. آمما قوی سنه بیر سؤز دئییم. زهره ننه، زهره ننه، سن اؤزون ایندی نظر ازدواجین وار عباسلا، یوخ، آیریسی ایله؟ یوخ، من ده قوجالمیشام دا، جعفر، والله قوجالمیشام. من یوخ، من ده جاوان نؤهرم کی. منیم الان بیر آیاغیم گوردا. آنا، دئیه‌سن 50 سنین وار. مندن 10 سن یئکه‌سن ده، ها؟ خوب، دا ائله چوخدور. 10 سن بیر دنه آدامین عؤمرودور. آنا، عؤمرو. ایندی سنین، سنین یوخ، والله، گئتمه‌ییب. سنین تایلارین هله گئتمه‌ییب. بیلدین. وای، بو دا قورودو. سمیه، نمنه شفاف سازی وار؟ یئنه نه شفاف سازی سالیبسان آرایا؟ سمیه، یئنه نه داواسی سالاجاقسان؟